مرحبا، كيف شفت الوضع؟ اللاعبين يتعرقوا كثير، ريحتهم معفنة، ما يتسبحوا ذولا. طب يا أخي على الأقل يتعطروا. ان شاء الله حقول لهم. مين كان احسن لاعب في المباراة؟ احسن واحد كان في المباراة واحد ما شاء الله تبارك الله عليه، لابس اسود وشاد صفارة، ما شاء الله عليه، ما يوقف، بس يركض بس يركض، بس ما كان لابس رقم زيهم، ما ادري ليه. دقيقة اسالك يا منال، ايش كان رقم اللي لابس اسود؟ ما في داعي يا منال. كيف شفتي المباراة؟ والله طول المباراة وأنا مشغولة بالجوال أكلم الخياطة، الله لا يعطيها عافية، طالبة منها الفستان بذيل طويل وهي مسويت لي إياه بدون ذيل. كيف أطلع قدام الناس؟ يرضيك كذا؟ والله ما يرضي. طب أنا كيف أطلع قدام الناس من جد؟ كيف أطلع قدام الناس؟ طب كيف المباراة؟ كانت كويسة. ايش دخلني في عرس ولا طلقتي ولا تزوجتي؟ من وجهة نظرك مين احسن لاعب في المباراة؟ أحسن لاعب في المباراة لاعب رقم 9، مرة cute، مرة يجنن، لما أشوفه في الملعب كذا قلبي يدق يدق يدق. شعره، تخيل لما يمسك شعره كذا، شعره مرة ناعم، مرة أحب كذا ما شاء الله، عيونه مرة. انت ما تستحين على وجهك؟ ليه حينعرض في التلفزيون؟ حينعرض في الثلاجة.